برای ڕێبەر ئۆجەلان محەمەد ئۆجەلان و مەزڵوم دینچی پارێزەری بە مەبەستی دیدار لەگەڵ ڕێبەر ئۆجەلان داواکاری نوێیان ئاڕاستەی سەرۆکایەتی داواکاری گشتی بۆرسا و بەڕێوەبەرایەتی زیندانی ئیمراڵی کرد. بە هەمان مەبەست ئەمیرنا کۆنار خوشکی عومەر خەیری کۆنار و پۆڵات یڵدرم برای حامڵی یڵدرم و مەلیحە چەتین خوشکی وەیسی ئاکتاش داواکاریان پێشکەش داواکاری گشتی و ئیدارەی زیندانی ئیمراڵی کرد. جەمیل بایک هاوسەرۆکی کۆنسەی بەڕێوەبەری کەجەکە بە وردی تیشک دەخاتە سەر بانگەوازیەکەی ڕێبەر ئۆجەلان بۆ ئاشتی و کۆمەڵگەی دیموکراتیک و دەڵێت ڕێبەر ئۆجەلان هەنگاوێکی مێژوویی ناوە و لەگەڵ گۆڕینی پارادایمدا کۆمەڵگایەکی ڕێکخراو پەرەی سەندووە. Çunku hemî tekoşîna Rêber Apo. Çunku hemî tekoşîna Rêber Apo, armanca Rêber Apo ku gelekî di her şertikî de bo azadiyê xwe tekoşîne dike pêş bixin. Bo wê jî lazim e riya siyasî ya demokratîk bihata pêşxistin. Di şertê pir zor zahmet de, di nav îmkansiziya de ew xebatê ki di 93 de dest pê kirê di şertê Îmral de temam kir. Yanî di hereketê de gartin vegartin nuva rêxistin kirin temam kir. Xas ki temamî hereketê têxi riyê siyasî demokratîk. Boye got dönema gela artıq dest pê dike. Dönema partîbîne heyeke rola xwe dîrokî pêk hanîbû. Pêşiya qirkirine asîmîlasyone girtibû. Bo wê tiştê ki partî bikirina temam bibû. Artıq dönema gela bû, bo wê jî paradigma guhartibû, dixwast ki civake rêxistin bike, civake rêxistinî pêş bixe. Ki bikane azadiyê gel pêk bîne. Pirsgirêkê pir ciddî jiyan kirin. Hêşte jî wa pirsgirêka da jiyan dike. Şerê ciyane sisya ew rêxistina Rojhilatê Navîn yanî Sykes-Picot li orte rakir. Netew dewlet têk çûn. Rewşikê nû li Rojhilatê Navîn derket pêş. Bo wê Tirkiye jî Îran jî derbekê mezin xwar. هەروەها جەمیل بایک بە گرنگیدان بە کاریگەرییەکانی بانگەوازەکەی ڕێبەر ئۆجەلان درێژەی بە بەرنامەکە دا و دیاریشی کرد لەگەڵ پێشکەوتنی پرۆسەکەدا کاریگەری بانگەوازەکەی ڕێبەر ئۆجەلان بۆ ڕۆژهەڵاتی بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست هەست پێدەکرێ. İşte ê ki aştiye dixwazin, ê ki demokratîkbûne azadiye dixwazin, ê ki tekoşînê sosyalîzme adalete dimeşînin. Tam jî Rêber Apo hemla veya vê hereketa yek destpêke manifestok pêşxist, yek jî niha manifestoyeke pêş dixist. Bo wê Ew hemlê ki Rêber Apo pêşxisti bo tevayî gela ye, tevayî ol û mezheba ye, tevayî bo çanda ye. Hemlekî netewî demokratîk e. Hemlekî azadî demokrasî ye, aştî ye, adeletê ye. Bi wê lazim e kes li hemberî vê hemle nesekinî. Bi taybet jî muxalefetê Tirkiye hemî lazim e li vê hemla xwe derkevin. Dewletê Tirkiye desthilatê heyî civaka Tirkiye jar kir. Vê jara lazim e di civakê Tirkiye de paqij bikin. Baweriya min ew e ki e li ser wî esasî va pêngavana pêş bixin. Sureca surecekî pir hassas e a war rehet pêş nekeve. Bo ki hemlêk Rêber Apo pêş xisti ki encam bide, lazim e em hemlêk me. Bo azadiyê Reber Apo pêş xisti, daha xort pêş bixin. Lazim e vê surece de fîzîkî azadiyê Reber Apo em pêş bixin. Ew sîstemê Îmralikê çebî em hilweşînin. Em ne tek li Bakur li Tirkiye, li hemû beşê Kurdistan, li derveyî welat, dostê Kurda tevayî lazim e li ser vî esasî têkevin tekoşîne ki Rêber Apo bikanibe rolê xwe pêk bîne. Lazim e hemû em li ser vî esasî têkevin tekoşîne. Em di vir de seferberliye îlan bikin. هەروەها لە بەشێکی تری قسەکانیدا جەمیل بایەک لە نیازی دەوڵەتی تورکیا دەڵێت دەوڵەتی تورکیا بەهۆی گۆڕانکارییەکانەوە لە کورد نزیک بووەتەوە. Tirkiye dît ki tehlîkeke mezin bo wan pêş dikeve. War hesab kirin ki di vî şera de Kurd ê gelek qezenç bikin. Bo ki bikanin di rewşê nebaş de xwe derbixin, dervayî Kurda ê ki wan re alîkariye bike nemabî. Dixwastin ki PYK li orte rakin, qirkirinê Kurd temam bikin. Pirsgirêkê ki Tirkiye tê de jiyan dike, mecbûr kir ki biçin ber nigê Rêber Apo. Dixwastin Rêber Apo bê tesîr bikin, mecbûr Rêber Apo bûn, mecbûr Kurda bûn. Gelika xwest ki pêşê we bigirin. Ki Rêber Apo vê hemle îlan neke. Berî ki hemle îlan bike gelek sabote pêş xistin. Xwestin ki veya tepkiyê çêbikin ki ew hemla îlan nebe. Rêber Apo fehm dikir çima vana dikin. Bo wê jî bi qarar bi cesaret ew hemla dîsa jî îlan kir. Rêber Apo mesûliyetekî dîrokî giran da ser milê xwe, vaye jî aşkira îlan kir, Lazim e her kesik jî xwe bike şirîkê ve mesûliyetê. هێزەکانی سووریای دیموکراتیک قەسەدە سەبارەت بە ئاماری شەڕ و پێکدادانەکانی دوێنێیان لە گەڵ هێزەکانی دەوڵەتی تورک و چەتەکانی لە سنووری بەنداوی تشرین و بەرەی قەرەقۆزاق ڕاگەیاندراوێکیان بڵاو کردەوە و ڕایانگەیاند لە بەرەی بەنداوی تشرین فڕۆکەکانی دەوڵەتی تورک هێرشیان کردۆتە سەر خانووی کرێکارانی بەنداوەکە و چەتەکان بە تۆپی قورس گوندەکانی دەوروبەری بەنداوەکەیان بوردومان کردووە. هەروەها لە بەرەی قەرەقۆزاخیش فڕۆکە جەنگییەکانی دەوڵەتی تورک چەندین هێرشیان کردۆتە سەر گوندی غەزاق لە دەوروبەری پردەکە و دواتریش دەوڵەتی تورک و چەتەکانی بە تۆپ و تانک و مووشەک هاوێژەکانی و گوللە هاوەن گوندەکانی تینە، جەدە، بیرحەسۆ، دیکان، مەلهایان بوردومان کردووە. هەروەها گردی سەیفی و قەرەقۆزاخیشیان بوردومان کردووە و هێرشەکە بە زیاتر لە 80 گوللە هاوەن ئەنجام دراوە. هەروەها ئاماژە بەوەش کراوە لە بەرامبەر هێرشەکانی دەوڵەتی تورک و چەتەکانی شەڕڤانانی قەسەدە دوو ئۆپەراسیۆنیان ئەنجام داوە کە تێیدا شوێن و موڵگەکانی دەوڵەتی تورک لە ڕۆژاوای پردی قەرەقۆزاق کراوەتە ئامانج. لە لایەکی تریشەوە یەکینەکانی شەهید هارون ئۆپراسیۆنێکیان لە شوێنی کۆبوونەوەی چەتەکان ئەنجامدا و کاتێک کە چەتەکان خۆیان ئامادە کرد بۆ هێرشکردنە سەر یەکێک لە خاڵەکانی هێزەکانی قەسەدە لە بەرەی دێرە حافر لەو ئۆپەراسیۆنەیشدا چەتەیەک بریندار بووە. هاوڵاتیانی شاری دیرک و گوندەکانی بەراو و کۆچەراتی کانتۆنی جزیرە ئاگری نەورۆزیان کردەوە و جەژنی نەورۆزیان پیرۆز کرد. بە سەدان کەسی خەڵکی ناوچەکە لە ناوەندی شەهید باوەڕی گەنجانی شۆڕشگێڕی سووریا لە شاری دیرک کۆبوونەوە و ئاگری نەورۆزیان وەک هێمایەک بۆ سەرکەوتنی بەهار و سەرەتای ساڵی نوێ کردەوە. هاوڵاتیانی بناری قەندیل ڕایدەگەیەنن، پەیامەکەی ڕێبەر ئۆجەلان پەیامێکی پیرۆزە و پێویستە هەمووان بە دەمیەوە بچن. بەڕاستی پەیامەکەی سەرۆک ئاپۆ لە جێی خۆیدایە و پێویستە خەڵکی ئێمە، خەڵکی کوردستان، خەڵکی باشووری کوردستان و بە تایبەتی ئێمەش وەکو خەڵکی قەندیلی کوردستان داوامان ئەوەیە کەوا گەلی کورد لە هەر شوێنێک بێت پەیامە گرنگەکەی ڕێبەر ئاپۆ بە گرنگ ببینین چونکە سەرۆک ئاپۆیە دەتوانی ئەو برینانەی کە سەدان ساڵە لە گەلی کوردن کە تیمار نەکراون چارەسەری کات. ئەمن لێرەوە وەکو خەڵکی قەندیلی کوردستان داوا لە هەموو خەڵکی کوردستان دەکەم و داوا لە حکوومەتی هەرێمی کوردستان و سەرۆکایەتیەکانی هەرێمی کوردستان دەکەم کە پشتیوانی لە بانگەوازەکەی سەرۆک ئاپۆ بکەن لەگەڵ ئەوەشدا پەیامێکیش بۆ دەوڵەتی تورکیا دەنێرم کە ئێمە ئێمە ئەمڕۆکە دەبینین پەیامی ئاشتیمان ڕاگەیاندووە و کەجەکەش پەیامی ئەوەی داوە کە ئاگربەستی ڕاگەیاندووە، پێویستە دەوڵەتی تورکیاش واز لەو هێرشانە بێنی کە بۆ سەر گەریلاکانی کوردستان و باش شتەکە وەک خۆی بڕوا و پرۆسەکە بە سەرکەوتوویی جێبەجێ بێت و شتەکان پێچاوانە نەبنەوە. تۆڕی مافەکانی مرۆڤی کوردستان بڵاویکردەوە، چوار چالاکوانی ژنی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان لە دەستبەسەرکراوانی هەشتی ئادار چارەنووسیان نادیارە. دەشڵێن سەرەڕای بەدواداچوونی بەردەوامی بنەماڵەیی ئەو ژنە کوردانە هیچ زانیارییەک لەبارەیانەوە لەبەردەستدا نییە. چوار ژنی چالاکوانی کورد بە ناوەکانی باران ساعدی، لەیلا پاشایی، سوهیلا مەتاعی و سومە سۆما محەمەد ڕەزایی کە بەهۆی بەشداریکردنیان لە مەراسیمەکانی هەشتی ئادار لە شارەکانی سنە و دێگولان لەلایەن هێزەکانی وەزارەتی ئیتلاعاتی ئێرانەوە بە بێ فەرمانی دادوەر دەستبەسەرکراون و چارەنووسیان نادیارە. کەشتی هەواڵەکانمان پێشکەش کردن هەر شاد بن. Hevserokê Konseya Rêveber a KCK'ê Cemîl Bayik beriya televîzyona Stêrk TV xîtabê gelê Kurdistanê kir. Gelê me hêja gelê Kurd û Kurdistan em di hêvê.